السلام عليڪم محمد صديق مٺو بالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين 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 سئين تازو ٿيڻ لڳندو آهي واهه ڪنهن خوب چيو آهي ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي. شايد اها ڳالهه آهي ته دل تان لهڻ واري کي معاف ته ڪري سگهجي ٿو. شايد اها ڳالهه آهي ته دل تان لهڻ واري کي معاف ته ڪري سگهجي ٿو پر ان کي پنهنجو ڪري ڪونه سگهبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي. ڪجهه اهڙا ڏک ته معاف ڪري سگهبا آهن. ڪجهه اهڙا ڏک ته معاف ڪري سگهبا آهن پر اهڙو ڪو ڏک ڀلائي ڪونه سگهبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي. پنهنجو اهو ڪونه هوندو آهي جيڪو تصوير ۾ گڏ آهي. پنهنجو اهو ڪونه هوندو آهي جيڪو تصوير ۾ گڏ آهي. پنهنجو ته اهو هوندو آهي جيڪو تڪليف ۾ گڏ هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي. وقت ته هر ڪنهن سان گذري ويندو آهي ڪنهن سان گڏ. وقت ته هر ڪنهن سان گذري ويندو آهي ڪنهن سان گڏ. ڪنهن کان ڪنهن کان بي خبر پر ڳالهيون ۽ رويو ياد رهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي. مايوس نه ٿيڻ گهرجي، هو جو مٿي ويٺل منهنجو رب آهي نه. مايوس نه ٿيڻ گهرجي، هو جو مٿي ويٺل منهنجو رب آهي نه. انشاء الله اهو گهڻا ڏينهن رهڻ ڪونه ڏيندو جيڪو منهنجو مشڪل ڏک آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي آس اميد پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي آس اميد پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين. يا الله صحت تندرستي نعمت هزار عطا ڪر ايترو تون رزق عطا ڪر يا الله رزاق آهي يا الله جيڏو تنهنجو نالو آهي جيترو تنهنجو شان آهي يا الله تواب آهي الرحمان الرحيم مهربان آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏک ڏيڻ وارو شخص جڏهن به سامهون ايندو آهي ته اهو زخم نئين سئين تازو ٿيڻ لڳندو آهي.